سجاڳ ٻار تحريڪ طرفان قائد انقلاب محترم رسول بخش پليجو صاحب جن کي اعزازي شيلڊ پيش ڪرڻ جي لاء آئون گذارش ڪندس سجاڳ ٻار تحريڪ جي نئين چونڊجي آيل مرڪزي صدر محترم شفيق ڪانڌڙو جن کي ته هو پليجي صاحب جن کي اعزازي شيلڊ ڏين ۽ ان کان بعد سجاڳ ٻار تحريڪ جي ٻن سالن جي بهترين ڪارڪردگي تي مرڪزي اڳواڻن جي لاء شيلڊيون آهن، جنهن کي سڀ کان پهريون شيلڊ پيش ڪرڻ جي لاء آئون گذارش ڪندس محترم قائد انقلاب پليجو صاحب جن کي ته هو بهترين ڪارڪردگي ۽ محنت تي محترم شفيق ڪانڌڙو صاحب جن کي شيلڊ پيش ڪن. ان کان بعد بهترين ڪارڪردگي لاء شيلڊ حاصل ڪرڻ لاء عرس جوڳي اچي. هاڻي آئون بهترين ڪارڪردگي پيش ڪرڻ لاء ٽئين انعام لاء گذارش ڪندس سجاد گهلو کي ته هو اچي پنهنجي شيلڊ حاصل ڪري. سجاد گهلو. وو صبح ڪڀي تو آئي گي، وو صبح ڪڀي تو آئي گي، ان ڪالي صديون ڪي سر سي، جب رات ڪا آنچل ڍلڪي گا، جب دک ڪي بادل پگهلين گي، جب سک ڪا ساگر ڇلڪي گا، جب امبر جهوم ڪي ناچي گي، جب ڌرتي نغمه گائي گي، وو صبح ڪڀي تو آئي گي، وو صبح ڪڀي تو آئي گي. هاڻي آء سنڌي عوام جي عظيم سپوت، جنهن جو هر پل، هر گهڙي سنڌي عوام جي حقيقي جدوجهد ۽ جاکوڙ لاء گذريو آهي، جيڪو سنڌي عوام جي ضمير جو آواز آهي، جيڪو دشمن لاء للڪار آهي، جيڪو سڄڻ لاء سربدار آهي، جيڪو نه وڪيو آهي، نه جهڪيو آهي، استقبال ڪندا دعوت خطاب ڏيان ٿو، سنڌين جي محبوب اڳواڻ. قائد انقلاب محترم رسول بخش پليجو صاحب جن کي پاڻ اچن ۽ پنهنجي خيالن جو اظهار ڪن. نعري نعري پليجو او نعري نعري پليجو او دم دما دم او دم دما دم. سجاڳ ٻار تحريڪ جا صدر. شفيع ڪانڌڙو صاحب، ادي نذير، اسٽيج تي ويٺل ٻيا دوستو ۽ ڀائرو، ڀينرو، ٻارڙو، نوجوانو، دوستو، شڪارپور جا شهريو، سنڌ کان آيل ڀائرو ۽ ڀينرو، جيئن سنڌي، جيئي سنڌين جي سنڌ ۽ جيئي اسان جي حق پرست جدوجهد. سڀ کان پهريائين آئون سجاڳ ٻار تحريڪ کي هن شاندار جشن ۽ سالگرهه جي قيام تي مبارڪباد ڏيان ٿو. تنهن کان پوء هڪ نئين چونڊي آيل باڊي آهي، تنهن کي مبارڪباد ڏيان ٿو ته هنن پنهنجو پاڻ کي هن جي لائق ثابت ڪيو آهي، جو هنن کي هنن جي دوستن هن ذميدارين جي وري لائق سمجهيو آهي. ۽ تنهن کان پوء آئون شڪارپور جي شهرين کي ۽ سڀني دوستن کي هن سڄي ساٿ ۾ شرڪت ڪرڻ، ۽ صبر سان هن وقت تائين ويهڻ ۽ وڏي ڳالهه ته جيڪا ٿوري گهڻي سرڪار نامدار مهرباني پاڻ تي ۽ شفقتن جي نظر ڪئي تنهن دوران ۾ مون کي ڏاڍو عجب ٿيو ته سنڌ جي ماڻهن ايڏي حوصلي سان ۽ خاص ڪري ٻارن ۽ عورتن هيڏي حوصلي سان دشمن جي هن سموري حملي کي برداشت ڪيو ۽ هن سازش کي ناڪام بنايو، تنهن تي آئون توهان سڀني کي دل جي گهراين مان مبارڪباد ڏيان ٿو. 30 سالن کان وٺي. سرڪار بهادر اهو فيصلو ڪري ڇڏيو. ٻه ٽي ڪم فيصلا ڪيائين ته سنڌي ماڻهن کي پڙهڻ ڪونه ڏبو، ٻيو ته سنڌ جي گهڻ گهرن کي جلسو ڪرڻ ڪونه ڏبو، خاص ڪري اهي ماڻهو جيڪي سنڌي ماڻهن جي پاران ڪيس لڙي سگهن ٿا، جيڪي ڳالهه سمجهن ٿا، جن کي سمجهه آهي، عقل آهي ۽ جن ۾ هن سڄي ڳالهه کي منهن ڏيڻ جي لياقت ۽ طاقت ۽ جرئت آهي، انهن کي ڳالهائڻ نه ڏبو. گذريل 30 سالن کان هي پنجون اٺون ڀيرو آهي جو سرڪار جي ماڻهن اسان تي هنن جلسن کي ڦٽائڻ جون بار بار ڪوششون ڪيون آهن، سالن جا سال. هي نئين ڳالهه ناهي. روزانو مٺي ۾ آئون هوس، فائرنگ ڪيائون، هڪڙو ماڻهو مري ويو. سائين جو ڪاليج يونيورسٽي آ ٽنڊوڄام ميڊيڪل ڪاليج، دوبدو فائرنگ ڪيائون. فيصلو ٿيل هو ته ڳالهائڻ ڏبو پنهنجي ايجنٽن کي. دلالن کان سواء سنڌ ۾ ڪو به نه ڳالهائي. ايجنٽ ڳالهائي اهو نچي، ٽپي، ڊانس ڪري، سنڌ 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 ڏند ڪڍي ٽين ٽين ڪري. نثار مين تيري گليون پي اي وطن ڪي جهان چلي هي رسم ڪي ڪوئي سر اٺا ڪي چلي جو ڪوئي چاهني والا طواف ڪو نڪلي نظر چرا ڪي چلي جسم و جان بچا ڪي چلي. پاڪستان جي حڪومت اهي پاڪستان جي اسٽيبلشمينٽ اها پهرين بي شرم ۽ بي حيا اسٽيبلشمينٽ آهي جيڪا 50 سالن کان وٺي پنهنجي ملڪ ان جي اسٽيٽ کي تهس نهس ڪرڻ لاء روز نيون سازشون ڪري پنهنجي ملڪ کي تباهه ۽ برباد ڪندي رهي آهي ۽ اڄ انهيء لاء تي ڪيو آهي. هي اها بي حيا ماڻهو آهن جن محمد علي جناح جي پنهنجي جان ڏيڻ سان قربان ڪرڻ کان پوء سنڌ جي ماڻهن جي طرفان سن 1916 کان وٺي ڪيل قربانين جي نتيجي ۾ قائم ٿيل هن ملڪ کي ناجائز طرح پنهنجي قبضي ۾ وٺي محمد علي جناح کي فٽ پاٿ تي اڇلائي ۽ مڪاري سان قائداعظم قائداعظم ڪري هن ملڪ کي کائي، وڪڻي، آمريڪين سان وڪڻي ۽ هي بي حيا ۽ بي شرم هن ملڪ جا ڪوڙا وارث بنجي ۽ اسان کي چون ٿا اوهان جو هن ملڪ سان واسطو ڪونهي، اوهين غدار آهيو، را جا ايجنٽ آهيو، سنڌي ماڻهو پاڪستان جا مخالف آهن. 50 سالن کان هنن ماڻهن اهو ڊرامو ڪيو آهي. هي ماڻهو ڪير هئا؟ هي ٽڪي جا ماڻهو هئا، محمد علي ڪلارڪ هئا، ڇهين ڇهين پئسي وارا غلام محمد باراري ماڻهو، اهي وري پاڪستان جا جناح جا وارث ٿيا. هي جيڪو ماڻهن کي چئي پيو نواز شريف ڪلهه ٽوڊي چيائين ماڻهو گڏ ڪري ته حمله آور ٿيو پاڪستان جي جمهوري قوتن جي مٿان. پنهنجا حق گهرڻ وارن ماڻهن جي مٿان، پاڪستان جي شهرين جي مٿان توهين حملو ڪريو. توهان ڪڏهن ڪنهن ملڪ جي وزيراعظم کي ڏٺو آهي، ڪنهن بادشاهه کي ڏٺو آهي ته ماڻهن کي چوي ته منهنجي ملڪن کي ماري وڃو، منهنجي رعيت کي ماري وڃو؟ ڪي دنيا ۾ اهڙي ڪا بادشاهي ٿي آهي؟ هي هن ۾ هي بي ضمير ۽ بي شرم ۽ بي حيا ماڻهو، هي ٽڪي جا بازاري ماڻهو، بيڪاري ماڻهو، بازارين ۾ دلاليون ڪندڙ آمريڪا جون ڪندڙ هلندڙ ماڻهو، سي ماڻهن کي چون ٿا ته پنهنجي ملڪ تي حملو ڪريو. انهن ماڻهن جي دور ۾ هيئن ٺش ٺش ٿئي ٿي، حملا ٿين ٿا، فائرنگ ٿئي ٿي، هي انتظام ۽ بندوبست آهي. توهان سمجهو ٿا ته هيء شيء هنن جي مرضيء جي خلاف هوندي؟ هر گز نه! هي نواز شريف سڀ ڪجهه هيئن ڪرڻ چاهي ٿو. نواز شريف کي معلوم هئڻ کپي ته سنڌ جا ماڻهو ايڏا ڪمزور ناهن جو هن جي انهن سازشي ذهنن جي پيداوار ڪيل ڪنهن به سازش کي ڪامياب هلڻ ڏئي. اها ڳالهه ناممڪن آهي. اسان هن ملڪ لاء قربانيون ڏنيون آهن. اسان هن ملڪ لاء وڙهيا آهيون. اسان جمهوريت لاء وڙهيا آهيون. اسان ڏهه ڏهه سال هنن قاتلن ۽ جلادن جي قيدخانن ۾ رهي هنن جي اڳيان جهڪڻ کان انڪار ڪيو آهي. اسان مڙس مارايا آهن. اسان قربانيون ڏنيون آهن. اسان رت ڪيو آهي. هي ٽڪي جا ٽٽون ڪرائي جا ۽ ان جا ايجنٽ ۽ دلال اسان جي بهادر ۽ جنگجو قوم کي جهڪائي ان کي نيست ۽ نابود ڪرڻ جي خواهش ڪري سگهي ٿي. پر ان ۾ ڪاميابي حاصل ڪري نٿي سگهي. نواز شريف هارائي چڪو آهي. نواز شريف يوسليس ۽ ڊيم بلڊي فول ٿي چڪو آهي. هو پنهنجي شرم پرچائڻ لاء ملڪ کٽي ويو. ملڪ کٽي ويو، ڏيوالي ۾ اچي ويو. جنهن شيء کي هي بدبخت هٿ هٿ ٿو لائي اها ناڪام ٿيو وڃي. اوهان ڏٺو ته هن بدبخت سڄي پاڪستان جا پئسا ڦري هن ڌاڙيل، هن ڦوروء، هن بخيل ۽ پرا ٽپڙ کڻندڙ ماڻهوء، چور ۽ بدمعاش ۽ امانت ۾ خيانت ڪندڙ ماڻهوء سڀ ٽپڙ سڄي ملڪ جا کڻي وڃي ٺاهين ڪهڙو پنجاب جي اندر موٽر وي ٺاهين. موٽر وي ٺاهين اهو کٽي ويو. هينئر روزانو اهي هزارها رپيا، لکها رپيا نقصان ٿو ڪري. قرض ورتئي کٽي ويا. ايٽم بم هنئي ڳچي ۾ پئجي ويس. هاڻي معافي ٿا وٺن ته اسين لکي ٿا ڏيون ته وري اهڙو ڪم ڪونه ڪندا. سي ٽي بي ٽي ڇا آهي؟ سي ٽي بي ٽي ڇا آهي؟ سي ٽي بي اسان کي بخش ڪريو خدا جي واسطي ڏوڪڙ ڏيو اسين مري وينداسين. اسين ٻيهار اهڙو ڪم ڪونه ڪنداسين. ڪن ڪوشش ڪن ڪوشش ڪريو. سي ٽي بي ٽي معنيٰ ڪن ڪوشش. هاڻي ٻيا سڀ واهون کٽي ويون. ڪالاباغ ڊيم هليو، مون کان بيگم ولي خان پڇيو، ڪالاباغ ڊيم تو بن جائي گا؟ مون چيو نهين بني گا. اسان جي پيپلن دوستن پڇيو يار بنائي ته ڇڏيندا؟ مون چيو ڪونه بنائيندا. سوال ئي ڪونهي. طاقت جو توازن اسان جي فائدي ۾ آهي. سنڌ جا ماڻهو سجاڳ آهن. سڄي پاڪستان ۾ سڀ کان وڌيڪ مقابلو ڪالي باغ ڊيم جي مسئلي تي سنڌ جا ماڻهو ڪندا ۽ اهو ٽيهن سالن کان ڪندا رهيا آهن. بلوچستان جي دوستن کي اسان ٻڌايو. اها ڳالهه دماغ مان ڪڍي ڇڏيو ته ڪالاباغ ڊيم ٺهي ويندو. سنڌ جا ماڻهو ڪونه ٺهڻ ڏيندا. اسين هنن کي هلڻ ڪونه ڏينداسين. اسين هنن کي حڪومت ڪرڻ ڏينداسين ڪونه. ڪالاباغ ڊيم ڇا جو ٺاهيندا؟ ڪالاباغ ڊيم جي شڪل کپي. اها هن جي شڪل نه. هي ملڪ اسان ٺاهيو آ. هنن ته گهڻئي اسان کي چيو توهان جو پاڪستان سان واسطو ڪونهي. توهين وڃي سنڌو ديش ٺاهيو، سنڌو ديش ٺاهڻ وارا ٻيا هوندا، اسين پاڪستان جا وارث آهيون، پاڪستان اسان جو آهي. پاڪستان ڪنهن پاڪستان ڪنهن پنجابي حڪمران ڪونه ٺاهيو آهي. جناح پنجابي نه هو، قصور جو ڪونه هو، سيالڪوٽ ۽ لاهور جو ڪونه هو، ڪشميري ڪونه هو، جناح جهرڪن جو ۽ سنڌ جو ۽ پاڪستان جي تختگاهه ڪراچي جو ويٺل هو. جيڪڏهن سنڌ سن 1916 کان وٺي بمبئي کان الڳ ٿيڻ جي جدوجهد ڪري پاڻ کي آزاد نه ڪري ها محمد علي جناح جي اڳواڻي هيٺ، ۽ ان ۾ معلوم هئڻ کپي سمورن سنڌي ليڊرن ان ۾ حصو ورتو ۽ سر شاهنواز خان ڀٽو جو تمام زبردست ڪردار آهي. مون پنهنجي بينظير صاحبه کي چيو ته مضمون لکن پيا ان جو واسطو ڪونه هو واسطو ڪونه هو رڪارڊ موجود آهي ته سڀني ماڻهن سر غلام حسين هدايت الله، ميران محمد شاهه، بدقسمتي سان جي ايم سيد صاحب ڪونه هو ٻيا سڀ ماڻهو هئا سر يوسف هارون، ۽ سڀ ماڻهو ۽ سر شاهنواز ڀٽو جي تمام اڳواڻيء وارو ڪردار آهي ۽ سڀني جو اڳواڻ هو محمد علي جناح. جيڪڏهن محمد علي جناح جي اڳواڻيء هيٺ اسين سنڌ کي بمبئي کان آزاد نه ڪرايون ها ته هي ڇا تي پاڪستان ٺاهين ها؟ پنجاب ته سکن سان گڏ هو، بلوچستان ته صوبو هو ئي ڪونه، سرحد ته ڪانگريس سان هو، پاڪستان ڪٿي ٺاهين ها، يورپ ۾ ٺاهين ها، يو پي ۾ ٺاهين ها، جرمني ۾ ٺاهين ها، پاڪستان ڪٿي ٺاهين ها جيڪڏهن سنڌ نه هجي ها. هم ڪو دعائين دو تجهي قاتل بنا ديا، اسان سنڌين، اسان جي قائد، اسان جي سرزمين، اسان جي تختگاهه، اسان جي شهرن، توهان کي معتبر ڪري پاڪستان پاڪستان ڪرڻ جي ڏني توهين ٿڪون جهڙو پيا ها سکن جي اڳيان ٿڪون جي جلابي ڪجو. 1853 کان وٺي پنجاب جي حڪمران طبقي اسان جو پاڻي چورائي ٿلهو ٿيو آ. هي سرسبزيون، هي آباديون تڏهن ٿيون آهن جڏهن هنن اسان کي سڪايو آ. نواز شريف وارن اسان کي 1853 کان وٺي ڦري لٽي اسان جو پاڻي کڻي اسان جي ملڪ کي برباد ڪري هاڻي جڏهن حساب جو ٽائيم ٿيو آ تڏهن تو ماڻهن کي چئي ته هنن کي وڃي قتل ڪري ڇڏيو. الله ۽ رسول جي نالي ۾ هي پليت هي ڪافر هي نجس ۽ ناپاڪ ماڻهو اسلام جو باغي ماڻهو قائداعظم محمد علي جناح جو نافرمان ان جي علم ۽ ان جي حڪمت ان جي قابلين کي پٺ ۾ خنجر هڻڻ وارو ماڻهو هي ناپاڪ ماڻهو ٿو ملڪ ۾ خانه جنگي ٿو هلائي. پنهنجي نوڪريء واسطي، پنهنجي پئسي لاء ڪري، پنهنجي کاڌي لاء ڪري، اباجي جي سلطنت جي واسطي هي ملڪ کي تباهه ۽ برباد ڪرڻ لاء تيار ٿيو آهي. هن ماڻهو ۾ ايترو شرم ناهي. جنهن جنهن ملڪ ۾ هي لوهار ماڻهو هي شهنشاهه ٿيو، جنهن ملڪ ۾ هن کي شهنشاهيت ڏني، بادشاهيون ڏنيون، نواب ٿي اڏاڻو، ان ملڪ کي هي ٽڪي جي ڪرسي وڃڻ جي ڊپ کان تباهه ڪرڻ لاء تيار ٿي ويو آهي ۽ هينئن هنن بدمعاشن ۽ لوفرن کي ڇڏي ٿو ٺش ٺش ڪري جلسا بند ڪرائي ڇڏيو. سنڌ جا ماڻهو اوهين ٻن گولين کان ڊڄي. پنهنجي حقن تان دستبردار ٿي ويندؤ ۽ پنهنجي حقن لاء جدوجهد نه ڪندؤ ۽ ڊڄي جلسن جا ميدان خالي ڪري ڀڄي ويندؤ گهرن ۾. نواز شريف پنج گنڊا موڪلي، پنج لوفر بازاري ٽڪي جا ماڻهو وٺي اسان جون تعليمي ادارا بند ڪري ويٺو آهي. توهان سمجهو ٿا ته هيء حڪومت جنهن ڍاڪا ۾ هڪڙي رات ۾ 1 لک ماڻهو قتل ڪري ڇڏيا، نياڻين سان جيڪي عقوبتون ڪئي سي توهان کي معلوم آهن تاريخ ۾، آئون انهن کي دهرائڻ نٿو چاهيان. اها حڪومت هنن 25 گنڊن کي سنڌ جي عرب يونيورسٽي مان پادراني ڪڍي نٿي سگهي. گنڊا ڏاڍا آهن، نواز شريف حڪومت ڪمزور آهي نٿي وڙهي سگهي. هي 50 سالن کان پاڪستان آرمي ويٺي آهي، تنهن کان هي لوسي جيڪي آهن، چار ڪتا ڀونڪن پيا، اهي هنن کان زور آهن، اهي ڪڍي امتحان نٿا ڪرائي سگهن. توهان ڇا ٿا چئو؟ گنڊا زور آهن، سرڪار زور آهي؟ سرڪار زور آهي ۽ اهو ڄاڻي ٻجهي بدمعاشي ڪري مڪر ڪري انهن گنڊن کي پالي انهن کان ڪوڙا نعرا هڻائي انهن جي وڏن کان ڪوڙا نعرا هڻائي بدمعاشيون ۽ غداريون ڪري اسان کي پڙهڻ نٿي ڏئي، اسان کي جاهل ۽ غلام رکڻ چاهي ٿي. انهن کي خبر آهي ته سنڌي ماڻهو هوشيار آهن. سنڌي ماڻهو ذهين آهن، سنڌي ماڻهو دلير آهن، سنڌي ماڻهن محمد علي جناح پيدا ڪيو، ذوالفقار علي ڀٽو پيدا ڪيو، سنڌي ماڻهن اسان جهڙا مسڪين ماڻهو پيدا ڪيا، جيڪي انهن سڀني جي چالاڪين ۽ مڪرن کي چڱي طرح سمجهي انهن کي نيست ۽ نابود ڪرڻ جي صلاحيت رکن ٿا. هو اسان جي علم کان ڊڄن ٿا. اسان جي سمجهه کان ڊڄن ٿا، اسان جي جرئت ۽ ثابت قدمي کان ڊڄن ٿا، جيڪا فقط علم ذريعي حاصل ٿيندي. هنن کي خبر آهي ته جاهل ماڻهو ثابت قدم رهي نٿو سگهي. جاهل ماڻهو گهڻي دير تائين وڙهي نٿو سگهي، تنهنڪري هو اسان کان علم کان محروم رکڻ چاهين ٿا، سمجهه کان، عالمي دانشوري ۽ سمجهه کان محروم رکڻ چاهين ٿا. هو اسان کي اٽي جو گهوٻاٽو ڪري، ڪنڌ هيٺ ڪري، غلام بنائي هلائڻ چاهين ٿا، تنهنڪري هنن. ٽڪي جي لوفرن کي بڇي اسان کي چپ ڪرائي اسان جا تعليمي ادارا، اسان جا جلسي گاهه، اسان جا شهر انهن تي ناجائز قبضو ڪري هي ماڻهو اسان جا گردنون غلامي جي ڳٽن ۾ قائم رکڻ چاهين ٿا. هنن ٽي وار ڪيا آهن هينئر تازو. هڪڙو آدمشماري ڪوڙي ٺارايائين. هن کي ڪوڙو مينڊيٽ ڏنو ۽ اهو اسٽيبلشمينٽ ڏنو. هتي جي اسٽيبلشمينٽ سازش ڪري سنڌي قوم کي تباهه ڪرڻ لاء 14 آگسٽ 1947 کان وٺي هتي جي اسٽيبلشمينٽ سنڌ کي نيست ۽ نابود ڪرڻ لاء سازشن پٺيان سازشون، سازشن پٺيان سازشون، سازشن پٺيان سازشون ڪندي رهي آهي. پهرين ڌڪ سان شهرن تي قبضو ڪرائي ڇڏيائين. شهر ۾ اسين اجنبي بڻجي وياسين. اسان جي وڏي ۾ وڏي ملڪيت ڪراچي هئي. اها ڌڪ سان لياقت علي خان کسي اسان کي وڏي ۾ وڏي شهر مان ڪڍي ڇڏيو. وڏي ۾ وڏا شهر، تن ۾ اسين اجنبي بڻجي وياسين. ون يونٽ مڙهي لکها ايڪڙ زمينون ڪڍي ڇڏيائين. اسان جون ٻوليون ختم ڪري ڇڏيائين. ٻولي سنڌي ٻوليء کي ڇهين درجي تائين رکيائين. چي وڌيڪ سنڌي پڙهڻ جي ضرورت ڪانهي. پوء ڪوڙا نعرا هڻي تعليمي ادارا بند ڪري ڇڏيائين. هينئر لکين لکانون پڙهيل آنون، توهان ٻڌو شاگردن توهان کي ٻڌايو ته سنڌي تعليم جي ڪهڙي حالت آهي. هاڻي ڪالاباغ ڊيم، ڪالاباغ ڊيم ۾ هنن دليل ڏنا، هنن ڪيس هلايا، اسان جي انجنيئرن ڪراچيء ۾ هنن جي انجنيئرن کي ٽيئي ڪپڙا لاهي اگهاڙو ڪري وچ تي بيهاري ڇڏيو. سنڌ جي انجنيئرن ثابت ڪري ڏيکاريو ته توهين ڪوڙا آهيو، توهان جو ڪيس ڪوڙو آ، ڪالاباغ ڊيم ٺاهڻ جي لاء ڪا به ٽيڪنيڪل گنجائش ڪانهي. اتان ناڪا آيندي هنن ڏٺو هن ڌرڻي کان پوء ته سنڌي قوم متحد آ، سنڌي هن مسئلي تي آخري وار تائين لڙڻ لاء تيار آهن. سنڌي هنن کي هلڻ ڪونه ڏيندا، سنڌي هنن کي حڪومت ڪرڻ ڪونه ڏيندا، سنڌي هنن جي بادشاهي هلڻ ئي ڪونه ڏيندا ته هن ٽيو آخري شڪست خورده ماڻهو جو وار ڪيو آ، الله کي چيو آ، الله جي نالي ۾ هي بدمعاشي ڪرڻ چاهي ٿو. نادر شاهه جڏهن هندستان تي حملو تي ڪيو ته هتان پشاور مان ليٽر لکي موڪليائين، خدا ڄاڻي ٿو، رب پاڪ ڄاڻي ٿو، آئون مسلمانن جي مدد لاء آيو آهيان. مسلمانن جي مدد لاء آيو، ٽي ڏينهن دليء ۾ مسلمانن جو ڪوس ڪيائين. هتي سنڌ ۾ آيو، عمر ڪوٽ تائين ڪوس ۽ ڪربلائون ڪيائين. ڪلما پڙهندو ويو، ماڻهو ماريندو ويو، ڪلما پڙهندو ويو، ماڻهو ماريندو ويو، آيتون پڙهندو ويو، ماڻهو ماريندو ويو. هي قاتلن ۽ جلادن جو پراڻو دستور آهي. سواء آيتون پڙهڻ جي هي مسلمانن کي قتل ڪندا ئي ڪونهن. اصل کان وٺي مسلمانن جي تاريخ توهان ڏسو، آيتون پڙهي ماڻهو ماريندا آهن. هو به ضياء الحق سو به ائين ڪندو هو، نحمده و نستعينه و نصلي علي سيد المرسلين. آيت پڙهبي، ماڻهو ماربو، ڦاسي تي چاڙهبو. هي منافق ۽ مڪار، هي نجس ۽ ناپاڪ ماڻهو، هي قائد اعظم جو غدار، هي پاڪستان جو دشمن، هي اسلامي دنيا جو قاتل، هي عراق ۾ آمريڪا جو دلو، جنهن فوجون وٺي عراق جي خلاف موڪليون هيون. دنيا اسلام جو هي قاتل ۽ جلاد توهان کان پڇان ٿو، عراق ۽ آمريڪا جي وچ ۾ لڙائي هلي، تڏهن نواز شريف ڪنهن جي پاسي هو؟ توهان کي خبر آهي؟ آمريڪا جي پاسي. هي جيڪي به هن جا مجاهد آهن اهي آمريڪي آهن. هي جن کي سڏ پيو ڪري ته پاڪستان کي قتل ڪريو، انهن پئسا ڪٿان آندا؟ مدرسن ۾ پئسا ٿيندا آهن ڇا؟ مدرسن ۾ ٽينڪون ٺهنديون آهن ڇا؟ مدرسن ۾ ڪمانڊر ٺهندا آهن ڇا؟ مدرسن ۾ هوائي جهاز اڏامندا آهن ڇا؟ ڪٿان آيو پئسو؟ آمريڪا جي يهودين، آمريڪا معنيٰ يهودي. هنن جا پئسا ڪٿي رکبا آهن؟ هي جيڪي هلن پيا هيڏيون ڏاڙهيون رکايو پيا هلن، انهن جا پئسا ڪنهن وٽ رکيل آهن؟ يهودي بئنڪن ۾. سعودي عرب جو پئسو ڪنهن وٽ رکيل آهي؟ يهودي بئنڪن ۾. هي جيڪي پتلائي هلن پيا، هي ويٺا تيتري تتر پيا مارين ۽ اسلام اسلام سڄو ڪندا وتن، انهن جا پئسا ڪٿي آهن؟ يهودين وٽ. هي سڀ غير جمهوري حڪمران، آمريڪا جا دلا، اهي سڀ ملڪ ۾ مسلمانن کي ڦريو پئسا موڪلين ٿا يهودين کان ۽ يهودين جا نوڪر آهن. ۽ توهان ڏسو ٿا جيڪي وڏا وڏا هيرا جن جون تريون پيون ٿين اهي به آمريڪا جا نوڪر هئا. هن وقت وڏي ۾ وڏي سازش آهي ته هڪڙا مرو ماڻهو، هڪڙا درندا ماڻهو تن کي هٿيار ڏئي انهن کان نعرا لڳائي هن سموري اسلامي مملڪت کي تهس ۽ نهس ڪري هن کي يهودين جو غلام بنائجي. توهان ڇا ٿا چئو ته قاتل ۽ جلاد ڏاڙهي رکڻ سان مؤمن ٿي ويندو آهي؟ ايمان ڏاڙهيء ۾ آهي فقط. جنهن کي ڏاڙهي آهي سو مؤمن آهي ٻيا سڀ ڪافر آهن. هڪڙو قاتل ۽ جلاد ماڻهو يزيد کي ڏاڙهي هئي ڪانه هئي؟ يزيد کي ڏاڙهي هئي. عربي جامو پيل هوس. آيتون پڙهي پئي، ٻولي عربي هيس. پوء يزيد ڏاڙهيء ڪري مسلمان ٿي پيو ڇا؟ لطيف سائين چئي ٿو، ان پر نه ايمان، جيئن ڪلمي گو ڪوٺا ائين دغا تنهنجي دل ۾ شرڪ ۽ شيطان منهن ۾ مسلمان اندر آذرا ائين. هي دغا ۽ دلين وارا ماڻهو، هي ناپاڪ ماڻهو، هي غير انساني سلوڪ رکڻ وارا ماڻهو سنڌ کي سڀ کان پهريائين نيست ۽ نابود ڪرڻ چاهين ٿا. پر سنڌ جا ماڻهو هڪڙي ڳالهه هاڻي سمجهو، 50 سال وارو آيو هني جو، هاڻ وارو آ پنهنجو. اي امير اب نه بدخشان ڪي طرف رخ ڪرنا، هنن اسان کي ويڙهايو هو، بلوچن کي، پٺاڻن کي، سنڌين کي ويڙهايو هو، بنگالين کي ويڙهايو هو، هاڻي اسان سڀني کي گڏ ڪيو آهي. اسين ڪامياب ٿيا آهيون، اسان ننڍن صوبن جي عوام کي گڏ ڪري هڪڙي پليٽ فارم تي آندو آهي، اسان سڀني سبق سکيو آهي. بينظير چئي ٿي ته مون سبق سکيو آ، اجمل خٽڪ چئي ٿو مون سبق سکيو آ، بلوچ چون ٿا اسان سبق سکيو آ، جيڪو ٿو چئي، چئي ٿو هنن اسان کي پڙهائي پڪو ڪريو آ ته هي پليت آهن، هي ناپاڪ آهن، هنن مان ڪنهن کي چڱائي ڪانه ٿيندي، هنن جي بالادستي نامنظور آهي. ڌريان ئي ڌاريان، مٽ موئيء جا نه ٿيا، مڌي ڏيرن من ۾، آئون کليو کيڪاريان، صبح اٿي ساريان ته اٺن اوطاقن ۾. مون کي هن ملڪ جي وڏن وڏن ليڊرن چيو آ ته اسان دوکو کائي وياسون. اسان سمجهيو ته هن سان ٺڳي ڪيون اسان سان ڪونه ڪندا. اسان سمجهيو ته هو چريو آ هن ۾ عقل ڪونهي، آئون وڌيڪ چالاڪ آهيان، آئون هن جي ٺڳيء جو شڪار ڪونه ٿيندس يا ٿينديس. پر هي مل نالائق آهن، هنن ۾ ڪنهن کي چڱائي ڪانه ٿيندي. سڀ ماڻهو هاڻي سمجهي ويا آهن، ٻارن کي سمجهي ويا آهن. ڪوڙا ڪوڙا آهن، هنن جي لفظ تي اعتبار ڪونهي، ڪو هنن تي اعتبار نه ڪندو. هي احرام ٻڌي اچن، هن جو حافظ جو شعر آهي ته جي قرآن سڄي سان هي ماڻهو لباس پائي اچي، هن جي ڳالهه تي اعتبار نه ڪجو، هي ڪوڙا آهن، ڪوڙا آهن، ڪوڙا آهن. صوبن کي خودمختياري کپي. اڄ کان تقريباً 10 سال اڳ راولپنڊي جي شهر ۾ هي ٽائيم هو، اڃا هينئر الائي گهڻو ٽائيم ٿيو آهي، 12 ٿيا آهن. ٽين بجي. ولي خان هو، بزنجو هو، بينظير صاحبه هئي، پاڪستان سڄي جا ليڊر هئا. اسان پنڊيء جي هئاسون، ايم آر ڊي جي ميٽنگ هئي. ٽين بجي رات جو اسان فيصلو ڪيو ته جيڪڏهن جمهوري حڪومت قائم ٿي، آئون انهن ڏينهن ۾ ايم آر ڊي جو ڪنوينر هوس. مون سڀئي ڪم اڪلائي تڪڙو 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 ميٽنگ هلائي اها مٽر ڪيو. بابا ڇا ڪرڻو آ آئنده پاڪستان کي انهن وحشي ماڻهن کان ڪيئن بچائڻو آ؟ فيصلو هي ٿيو ته مرڪز کي فقط چار کاتا ڏبا، ٻيا سمورا کاتا صوبن جي حوالي ڪبا، مرڪز کي ان ملڪ جو مطلق العنان ۽ آدم خور بڻجڻ آئنده نه ڏبو. هاڻي وقت آيو آهي، هاڻي پيپلز پارٽي به سکيو آ، اسان به سکيو آ، هنن به سکيو آ ته اها ڳالهه صحيح هئي. مرڪز کي طاقتور ڪرڻ جي معنيٰ ان کي گهڻا کاتا ڏيڻ ناهي، ان کي گهڻا پاور ڏيڻ ناهي، هنن کي هٻڇ آهي، هنن کي حڪومت ڪرڻ نٿي اچي. Absolute power corrupts absolutely. جنهن ماڻهوء کي بي پناهه پاور ملندو اهو بي پناهه حرامي ٿيندو، اهو بي پناهه بي حيا ٿيندو، بي شرم ٿيندو، ان کي شرم تڪ نه ٿيندي رهندي. بي حد ۽ حساب پاور ڏيڻو ناهي. مرڪز کي فقط چار کاتا ڏيڻا آهن ۽ عوامي تحريڪ جو مطالبو آهي ۽ جلد اهو سڄي دنيا جو مطالبو ٿيندو پاڪستان جي اندر. محمود اچڪزئي چئي ٿو صحيح آ، مينگل چئي ٿو صحيح آ، اجمل خٽڪ جي مون کي خبر ڪانهي، بينظير مون کي خبر ڪانهي پر مون کي چيائين هڪڙو جملو ته توهان جو مطالبو وڏي جرئت وارو مطالبو آ ۽ اهو جرئت واري مطالبي تي اسين ثابت قدم آهيون. اهو ڪهڙو آ؟ صوبي هڪڙي جي ٻين ٽن صوبن تي برتري نامنظور. هڪڙو صوبو چئي نه، ٽي صوبا چون ها ته هن جي چوڻ تي ٿئي، اهو هاڻي آئيندي نه هلندو. هاڻي سڀني صوبن کي برابري ملندي. سڀني جا ووٽ مرڪز ۾ هڪجهڙا هئڻ کپن. اسان کي قومي اسيمبلي اها قبول آ جنهن ۾ سڀني جي هڪ جيتري نمائندگي هجي، جنهن ۾ سڀني جي فيصلن جي هڪجيتري قدر ۽ قيمت هجي. اسيمبلي کپي اها جنهن ۾ ڪو به صوبو ٻئي جي پٺيان يتيم ۽ ڪڪڙ ٿي نه ويهي، جنهن ۾ هڪڙي صوبي جا ماڻهو معتبر ٿي ٺڳ ڪري هيئن ڪري هيئن ڪري هلن ۽ ٻيا ويهي ڪڪڙ ٿي ان جي پٺيان ٻه چار هڪڙا دلال ڀرتي ڪري ان تي قبضو ڪن، اها اسيمبلي نه کپي. بنگال کي هنن چيو ته اوهين گهڻائي ۾ آهيو پر اسان سان برابر ٿيو. مسلم ليگ ڪانگريس کي چيو توهين گهڻا آهيو پر اسان کي برابري کپي. هاڻي، 50 سالن گذرڻ کان پوء، اسين چئون ٿا، توهين اسان کان گهڻا آهيو، پر اسان کي برابري کپي. جي توهان کي برابري منظور ناهي، وڃو پنهنجي سکن ڏانهن، جان ڇڏيو، پنهنجو وڃي ڪم ڪريو. اسين گڏ آهيون، پاڪستان اسان ٺاهيو آهي، توهين ته مخالف هئا، جائو گيٽ آئوٽ. فوج واري ڳالهه نه هلندي. اسان کي فوج ۾ به نمائندگي کپي. اسان جي ماڻهن کي چونڊين ئي ڪونه ٿا. اسان جا ماڻهو ڪيترا منهنجي ڳوٺ جا آهن، ڪئپٽن ٿي ويا آهن. ڪهڙي لياقت آهي جا سنڌ جي ماڻهن ۾ ڪانهي؟ مون کي چيو جنرل حميد گل آپ ڪي پاس آپ ڪي آدمي فوج ۾ نهين آتي منهنجو توکي گهڻا ماڻهو کپن؟ آئون توکي ڏيان ٿو تون انهن جو امتحان وٺ جيڪڏهن سڀني عهدن جي لاء سنڌ ماڻهو لائق پيدا نه ڪري سگهي ته اسان جا هٿ ڏئي ڇڏجين اها بڪواس بند ڪريو. هاڻي اسان کي جنرلن ۾ حصو کپي. ڪنهن ڏينهن اسان جو commander in chief Pakistan army جو سنڌي هئڻ کپي، ڪنهن ڏينهن بلوچ هئڻ کپي، ڪنهن ڏينهن پشتون هئڻ کپي، سدائين انهن بلوچن هنن جو ٺيڪو نه هلندو. اسان کي پاڪستان اهو کپي جنهن ۾ سڀني جي برابري هجي، سڀني جي حصيداري هجي، سڀني کي هڪ جهڙي عزت ۽ مال ملي. اسين وڌي وقت غلام ٿيڻ مان بيزار ٿي پيا آهيون، ڪرائي جي ٽٽون جي هٿن ۾ محتاج رهي اسين ويهي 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 هاڻي بيزار ٿي پيا آهيون، هاڻي توهان کي حڪومت ڪرڻ نه ڏينداسين. آئون ائين ڇو ٿو چوان ته حڪومت ڪرڻ نه ڏينداسين؟ اهو هن ڪري آهي جو اڳي اسين وڙهيل هئاسين، اسان ڳالهه سمجهي ڪانه ٿي. اڳي اسان کي هيئن بندوق جا ٺڪا ڪندا ها، ٺش ٺش ڪندا ها، ماڻهو رڳو ڦٽاڪو ٿئي، رڳو هڪڙو ڦوڪڻو ڦٽي ته سنڌي ماڻهو سڀ وات ڦاڙي ايندا هئا. اسان جي جلسي ۾ وٺي آيا، هي جيڪي ايجنٽ توهان ڏٺا، اهي دلال، اهي دلال اتان وٺي آيا، اسان جلسو پئي ڪيو مٺيء ۾ ته مينهن جو ڌڻ وٺي آڻي وڌائونس اسان جي جلسي ۾. مينهيون سي چڙ ڪنڌ هڻنديون اچن، هيئن ڪنديون اچن، سڀ اچي اوچتو ڪم لڪائي ويون. ٻئي پاسي ڪيائون فائرنگ شروع. پوء مينهن، پوء ماڻهو سڀ وات ڦاڙي ان مينهن ۾ ويهاري ويا ۽ سڀ تي ڀڳا، رڳو مينهن کي ڏسڻ لاء. پر اسان جلسي تي ڪنٽرول ڪيو، جيئن اڄ توهان ڪيو. پاڻ جلسو جاري رکيو، فائرنگ ڪيائون، جلسو جاري رکيوسين، هميشه، هر حالت ۾. پر اهڙا وائڙا، اسان جي قوم کي وائڙو سمجهيو ويندو آهي، هيء وائڙي قوم هاڻي منظم آهي. هاڻي بم ڦاڙيندا ڪجهه نه ٿيندو، دهمان ڏيندا ڪجهه ڪونه ٿيندو، ماري ڇڏينداسين ڪجهه نه ٿيندو، اوهان کي قتل ڪنداسين ڪجهه ڪونه ٿيندو. نه خنجر اٺيگا نه تلوار ان سي، يه بازو ميري آزمائي هوئي هين، اسان سڀ ڏٺو. اهو به ڏٺوسين. فاضل راهو کي ڏينهن ڏٺي جو ڪهاڙين سان مارائي ڇڏيسين، ڏٺوسين. مرتضيٰ کي مارائي پوء ان جي وري ڀيڻ کي لاهي اوهان انهن کي جوابدار ڪري ڪيس ۾ چالان ڪري ڇڏيو، سو ڏٺوسين. اسان اوهان جا سڀ رنگ ڏٺا آهن. اسين پڙهي پڪا ٿي ويا آهيون. هاڻ اسان تي اوهان جي انهن ڳالهين جو ڪو به اثر ڪونه ٿيندو. اوهين اسان کي وڙهائيندا، اسين ڪونه وڙهنداسون. توهان ڏسو، هي گوڙ ڪيون، ڦشڦٽ ڪيون، ڪجهه ڪونه ٿيو، پنهنجي صحت تي اثر ڪونه پيو. رات ڏينهن گاريون اسان کي ڏين پيا، اسين جواب ئي ڪونه ٿا ڏيون. هنن جا ايجنٽ، اوهين وڙهو ڪونه ٿا، اوهين گهر ويٺا آهيو. هنن جو مطلب ڇا آهي؟ ته اسين ڪالاباغ ڊيم جي نالي ۾ ڀڄون هيڏانهن، تيسين اهي اسان تي ايجنٽ وٺي حملو ڪري پنجهين ترميم بحال ڪرائي ڇڏين. هن کي ڏاڍو فڪر آهي ته اسين ڊوڙون هوڏانهن، اسين هڪڙي ڳالهه جي پٺيان ڊوڙندا وڃون ۽ هي نه ان کي منهن نه ڏيون. اسين اهڙا سادا ناهيون. هاڻ وري اسين هن جا آهيون. ڪالاباغ ڊيم جو جيستائين اعلان نه ٿيو آهي تيستائين ان جي خلاف جدوجهد جاري رهندي، بند نه ٿيندي، توڙ تائين هلندي. ڪالاباغ ڊيم جي اعلان ٿيڻ کان سواء اسين ماٺ نه ڪنداسين. پر اسين جدوجهد لياق اسان جي ضياء الحق جي چوڻ تي به اسان جدوجهد ڪانه ڪئي، نه ڪو اسين نواز شريف جي حڪم تي ان جي طرز تي ڪنداسين، اسين پنهنجي مرضيء سان ڪنداسين، پنهنجي طريقي سان ڪنداسين، پنهنجي هن عقل سان ڪنداسين. گاڏيء جو ڊرائيور چوندو آهي ته ڪيترو زور ڏيانس، ڪيترو نه هڻانس، ڪٿي بريڪ هڻانس، ڪٿي ٽرن ڏيان، جيڪو دشمن هوندو اهو چوندو فل اسپيڊ ۾ ڀڄائين، سامهون بتي اچي، کوهه اچي، گڏ اچي، ڪٿي ٺاهه ٺاهه، هي ٺاهه ٿيڻ جي انتظار ۾ آهن. ابا ڇا ويٺا ڪريو، هڻو ٿا، فلاڻو آيو هڻو ٿا. ابا اسين هڻون نه هڻون توکي ڪهڙي تڪليف ٿي آهي، تون مان کي ڀڄي وڃ، اوهان کي ڪاليجن مان ته 25 5 لک رپيا ملن ٿا، تعليم ڪونه ٿا پڙهڻ ڏيو، پئسا اوهان کي جام ملن ٿا، پئسا پيا ڪمايو، تعليم کي بند ڪريو، سنڌي ماڻهن کي جاهل ڪريو، 20 20 25 25 لک ڪٽيو، مٺون وٽايو، پيجرا وٺيو، چڙهيو ان ۾ پيا هلو، اوهان کي اوهان جي ٻي تڪليف ڪهڙي آهي، سرڪار اوهان جي پاسي آهي. اٺ ڄڻا آهيو ته پٺيان 48 ڄڻا پوليس وارا اوهان جي فرمان برداري ۾ هلن پيا، اوهين وڃي پئسا ڪمايو، اوهان اسان کي ڪيئن ٿا حڪم ڏئي سگهو ته اسين جدوجهد ڪيئن ڪريون ڪيئن نه ڪريون. 15هين ترميم کي ناس ڪرڻو آ، هنن ڪري به ڇڏي ته به ڪونه هلي سگهندا. هن وٽ آهي ڇا؟ بک ته ڪري ڇڏيون. هي ايڏا پهلوان ٿي نچن ڇو ٿا؟ بلوچستان هنن جي خلاف، پٺاڻ خلاف، اسين خلاف، هي اسان سان به وڙهندا، سکن سان به وڙهندا، آمريڪا سان به وڙهندا، پٺاڻن کي ماريو اٿن تن کان به وڙهندا، هندستان سان به وڙهندا. اهڙا الله جا پٽ اهي ٿي پيا آهن ڇا؟ هن جو دماغ خراب آهي، هن جي دماغ ۾ فتور آهي، ڏيڏر آهي هنن جي، اهو ڏيڏر ڪڍڻ کپي. هتي ٺهي ڀائرن سان ڀاء ٿي هلڻو پوندو. اهڙا الله جا پٽ ناهن، اسان جي مدد کان سواء اهي حڪومت نٿا ڪري سگهن ۽ اسين هنن کي حڪومت ڪرڻ ڏينداسين ڪونه. 4 ڪروڙ سنڌي هنن کي حڪومت ڪرڻ کان انڪار ڪندا. پٺاڻ جو انڪار اڳ ئي آهي، بلوچن جو انڪار اڳ ئي آهي. اسين چئون ٿا گيٽ آئوٽ! يا فضيلت سان اسان کي حڪومت ۾ برابري جو حصو ڏيو يا اسين اوهان جي حڪومت کي نه ٿا مڃون. جيترا ڏينهن اوهين زبردستيء سان ڏنڊي سان حڪومت ڪندا، ڀلي ڪريو. جيترا ڏينهن ڪري سگهو. پوء جي نه ڪري سگهو ۽ اٺ وانگر هوشي ويهي رهو، اسان کي ڏوهه نه ڏجو. ساقيا يهان چل رها هي لگ رها هي چل چلاء، چل سڪي جب تڪ چلي ساغر چلي. جيترا ڏينهن هلايو محفل، هلايو زور زبردستي سان. ۽ زور زبردستي حڪومت جيئن بنگال ۾ ويهي رهي هتي ويهي رهندي انشاء الله هتي ڪا به زور ۽ زبردستي جي حڪومت نه هلندي هتي هتي سڀني کي ٺيڪ ٺاڪ ٿي رهڻو پوندو نه ته اهي ماڻهو اها غلامي برداشت نه ڪندا دوستو ڏکيا ڏينهن آئون جو اها ڳالهه ٿو ڪريان سو ڇو ٿو ائين ڳالهه ڪريان. آئون هن ڪري ڪريان ٿو جو مون کي خبر آهي ته هي جنگ ڊگهي آ. هن ۾ لاهيون ۽ چاڙهيون آهن، هن ۾ رنگ آهن، هن ۾ مقابلا آهن، هن ۾ شڪستون آهن، هن ۾ فتحون آهن. آئون رڳو هن ڳالهه جي ضمانت ٿو ڏيان ته جيڪڏهن اسان ثابت قدميء سان وڙهيا، ذهن ۽ دماغ کولي وڙهياسين، جدوجهد ڪئي سين، پنهنجي ٻڌي ائين برقرار رکي سين جيئن اڄ اسان ڪئي. اڄ اسان جي ٻڌيء جو امتحان هو. گوليون هليون پئي، اسين ٻڌي ۾ هئاسون، گڏ هئاسين، اسين نه هٽياسين، اسان جو هڪڙو ماڻهو ڀڳو ڪونه، ٽاهه ڪونه پيو. مون غور سان پئي ڏٺو ته ٻارن جي منهن جا تاثرات پڙهان ته ٻار ڊنل آهن ڪونهن. ۽ شهري ماڻهو آهن بابو، دڪاندار، ٻيا پڙهيل ڳڙهيل ماڻهو، باهه ڏي هن کي اچو ڀڄو. اچو ته ڀڄون. ۽ مايون سڀ کان اڳ ۾ برقعا کڻي فل اسپيڊ ۾ گم ٿي وڃن، گولي ٿي وڃن. سڀني کان اڳ ۾ دريون هڻي هڪ ٻئي تان مٿي ڪري ٽاپوڙا ڪري سڀئي تباهي ڪري ڇڏين. پر مون کي ڏسي بي حد و حساب خوشي ٿي ته اوهان جي صحت تي ڪوبه اثر ڪونه پيو. سڀ کان وڌيڪ مايون پر اطمينان نموني ڪو به چهري تي پريشاني نه ٻار کي نه وڏي کي. آئون نواز شريف کي چوان ٿو ته هي اسان جو جلسو اچي ڏس. تون ڏس ته سنڌي قوم ڪيئن تبديل ٿي وئي آ. بدبخت شخص تون هن قسم جي طريقن سان سنڌين کي ڊيڄارڻ جي ڪوشش ڇو ٿو ڪرين؟ متو آهين مڇ، ٿلها، ٿو ٿونا هڻين، تو جا ڀانئين اڇ، تنهن پاڻيء پونا ڏينهڙا. ڏونگر، تون ڏاڍو، ڏاڍا، ڏاڍايون ڪرين، مون تن اندر تيئن وهين، جيئن وڻ وڍي واڍو. اي ڪرم جو ڪاڍو، نه ته پٿر ڪير پنڌ ڪري. پر ڏونگر، ڏکوئين کي، تپي ڪندين ڪو، تون جي پهڻ پٻ جو، ته لڱ به منهنجا لوهه، جنهن ڇوريء ۾ ڇوهه، سا ڦٿون ٿيندي پير تي. هي سمجهي ٿو اسان کي رشوتون ڏئي، خبرون ڪري، مٺيون مٺيون ڳالهيون ڪري، ڀائيزا ڀائيزا اسلام ڪري. ماروي چئي ٿي، جي لوڻ لڱين لائين، چيري چيري چم، مون ڪر، ڪر معنيٰ خاندان، منهنجي ڪر، منهنجي خاندان، اڳي نه ڪيو اهڙو ڪوجهو ڪم، جان جان دعويٰ دم، تان تان پرت پنهوار سين. اسين يوسليس ماڻهو آهيون، ردي ماڻهو آهيون، ٽڪي تي هلڻ وارا ماڻهو آهيون، اڀري چال هلندي. لطيف چيو، مٿن ٽٻڪ ٽٻڪڙا، چڪندڙا اچن، کڙيون، کيهه ڀڪليون، پگهر سر پيرن، پر اي وڙ ويڙهيچن مولو ڏائين لکيا. آهن اهڙا هلن ۾ هيئن آهن اهي وڙائتا ويڙهيچا آهن، هنن جي هلڻ تي، هنن جي سستيء تي، هنن جي چال تي متان به ملجين، وڙائتا ماڻهو آهي، وقت آيا ته پهاڙ بنجي ويندا، پهاڙ هنن کي نه چوڙي سگهندو، تون هنن جي بدن جي پگهر جي ڦڙن تي گمراهه ۾ نه اچ. دوستو، ساٿيو، پاڻ سڀ گڏ آهيون، مرد ۽ عورتون. ٻار ۽ ٻڍا سڀ گڏ آهيون. هي ميدان جنگ آهي، ڊگهي لڙائي آهي. 50 سالن جو حساب ڪتاب پاڻ کي هنن کان وٺڻو آهي. هڪڙي حساب سان. ٻيو آهي 1853 کان وٺي هنن پنهنجو پاڻي چورايو آهي. هنن پاڻ کي ڀڙڀانگ هي توهان سمجهو ٿا سنڌ ۾ جيڪا ڀڙڀانگي آهي سا قدرتي آهي؟ نه. هي پنهنجو پاڻي مٿان چورائي کڻي ويا. 1853 کان وٺي. توهان خيال ڪريو 50 سال اهي سئو هيء 150 سال هنن توهان جو پاڻي چورايو آهي. مون حساب ڪيو آهي، سڀ ڏٺو آهي، رڪارڊ ڏٺو آهي. مون نادر پرويز کي چيو منهنجو پٽ تون ته ڪالاباغ ڊيم جي ڳالهه پيو ڪرين، 150 سالن جي پاڻي جو حساب ڏي، ڳالهيون پوء ٿينديون، پهرين حساب ڪيو پاڻي چورايو اٿئي 150 سال، هي سنڌ جيڪا هينئر ڏسين پيو اها اهڙي اڳي ڪانه هئي. سنڌ سرسبز هئي، سنڌ جي چپي چپي تي ساريون، گاهه، ڪڻڪون انداز ٿيندا هئا. هيء ته براج پوء آيا آهن، ان کان اڳ ۾ سنڌ ته سرسبز ملڪ هو. توهان ان کي تباهه ڪيو آهي پاڪستان کان به گهڻو اڳي. ان جو حساب ڪتاب ٿيندو. سڀ حساب ڪتاب ٿيندا. جيڪڏهن پاڻ ثابت قدميء سان، مضبوطيء سان، چٽي دل ۽ دماغ سان نفعن ۽ نقصانن جو حساب ٻڌي، مڙس ماڻهو ٿي، پر اعتماد نموني سان، ثابت قدميء سان وڙهياسين. دنيا جي ڪي طاقت چيو، وڏيون وڏيون طاقتون ڪونه ٿيون وڙهي سگهن. هي ڇا آهن؟ هنن جا اندر کاڌا پيا آهن. توهان جي خيال ۾ پنجاب هنن مان خوش آهي؟ بلڪل نه. پنجاب جو پڙهيل ڳڙهيل طبقو نواز شريف تي لعنت ٿو وجهي. مون کي هڪڙي ماڻهو چيو، وڪيل، مون کي چيائين، آپ لوگ سمجهتي هين هم خوش هين؟ مون چيو، توهان جي مزن ۾ آيو ڪالا باغ؟ چيائين، ڪالا باغ کو دفاع کرو، هماري ڪوئي زمين هي ڪه ڪالا باغ ڊيم ڪرينگي، ڪيا ڪرينگي اس ڪو؟ هماري حالت يه هي ڪه ايڪ هائي ڪورٽ ڪي جج ڪو ڪسي ني ڪها ڪه يه آدمي ڪهتا هي ڪه اگر اس ملزم ڪو ڇوڙا گيا تو مين اسي قتل ڪر دونگا. هائي ڪورٽ جي جج هن کي گهرايو. ابا تون هن کي چئين ٿو ته توکي جيڪڏهن جج ڪورٽ ڇڏيو ته آئون توکي قتل ڪري ڇڏيندس. هن چيو سائين مين ني تو نهين ڪها. چي پوء ڇا ٿو چئي؟ چي سائين تم ني ڪيون اس ڪو ڪها؟ مين چي مين ني بات ڪي ليڪن يه نهين ڪي. چي ڪون سي ڪي؟ چي سائين مين ني اس ڪو ڪها ڪه اگر جج ني تم ڪو ڇوڙا تو مين جج ڪو قتل ڪرون گا. جج ڪهڙو سامهون جيڪو پڇيس پيو تنهن کي. ته اهو نواز شريف حالت ڪري ڇڏي آ جو ماڻهو ججن کي قتل ڪرڻ جي ڊپ کان ماڻهو ججمينٽ نٿا ڏين. توهان ڏٺو ته هي جيڪو سرڪاري وڪيل هو تنهن ڪهي ڇڏيو. ماڻهو سرڪاري وڪيل ٿيڻ لاء تيار ناهي. ڇو؟ ڇو ته نواز شريف سان گڏ آهي، قاتلن سان گڏ آهي. نواز شريف دهشتگرد اعظم آهي. نواز شريف ڪراچي ۾ هيترا ماڻهو مارائن ٿا نشاخورن، نواز شريف هاڻي ماڻهو مارائي پيو، هاڻي پيو چئي سڀني کي ماريو. لطيف سائين چيو آ، جي سي لوڙائو ٿيا، جني سندي ڌير، ته پوء ماروئڙا فقير ڪنهن در ڏيندا دانهن. جي سي لوڙائو ٿيا، جني ڀر رهن، ته مارو منجهه ٿرن، رهي رهندا ڪيترو. هي جي وزيراعظم ٿيو ويٺو آ هيوي مينڊيٽ وارو، ماڻهن کي چئي ٿو قتل ڪريو، حملا ڪريو، ويران ڪريو، تباهه ڪريو، ته ٻئي ڪنهن هلاڪو ۽ چنگيز جي ضرورت ڪهڙي آهي؟ هي پاڻ چنگيز آهي، هي پاڻ هلاڪو آهي، هي پاڻ نادر شاهه آهي، هي پاڻ قاتل آهي، هي پاڻ يزيد آهي، ٻين يزيدن جي ڪهڙي ضرورت؟ هي ته پاڻ وزيراعظم جي گاديء تي ويهي پاڪستان جي آئين جي خلاف بغاوت پيو ڪري، جن ماڻهن جي بچاء جو هن قسم ڪيو هو. نواز شريف ان تقرير کان پوء حڪومت جو سمورو حق قانوني طرح وڃائي ڇڏيو. آئيني هن قسم کايو آهي چيف جسٽس جي اڳيان ته هن ملڪ جي امن ۽ امان جي حفاظت ڪندس. هن قسم کايو آهي ته پاڪستان جي سمورن قانونن جي حفاظت ڪندس، پاڪستان جي آئين جي حفاظت ڪندس، پاڪستان ۾ امن امان جي حفاظت ڪندس، پاڪستان جي ماڻهن جي عزت ۽ آبرو، انهن جي گهرن، انهن جي ملڪيتن، انهن جي جانين کي سلامت رکندس. ۽ هي ٿو چوي حملو ڪريو ماڻهو ماري ڇڏيو. هن اهو آئين ٽوڙي ڇڏيو، هن قسم ٽوڙي ڇڏيو، هن وزيراعظميء ٿيڻ جو حق وڃائي ڇڏيو. هن کي ڪو به حق ڪونهي هاڻي حڪومت ڪرڻ جو. توهين ڏسندؤ ته هن جي ڳچيء ۾ ٽوڙو هوندو. هن کان حساب ورتو ويندو. هي واڻيون آيو آ، پئسا وٺو، لو ٻو ڪريو، بدمعاشيون ڪريو، ٺڳيون ڪري هن پئسا کائي ڏٺا آهن. هن ڪڏهن حساب ڏنو ئي ڪونهي. بينظير تي مقدما ته هلائي ٿو، مٿس مقدمو جڏهن هليو، هيڏيون اکيون ڏيڏن جون نڪري پونديس. پڻس کي جڏهن ٽوڙو ڳچيء ۾ پيو هو، تڏهن سڄي ملڪ ۾ گهوڙا گهوڙا مٿو پٽ ۽ آمريڪا ڊوڙي ويو هو. هن کي ٽوڙو پيو ڪٿي آ؟ هي چار ڏينهن جيل ۾ ته رهي. اسين 10 سال رهيا آهيون. نواز شريف تون 10 مهينا ته جيل ۾ رهو. جتي اسين رهيا آهيون جن لاڪپن ۾، اتي نواز شريف ڪرين اسين سندس پارٽي ۾ شامل ٿا ٿيون. 10 مهينا رڳو رهي ڏيکاري. اها دال ماني کائي جيڪا اسان کاڌي آ. شعر ٿيو اسلام جو هلي پيو. ساٿيو، دوستو، آئون توهان جو انتهائي شڪرگذار آهيان. مون کي توهان وري طاقت ڏني آهي. ڇاڪاڻ جلسا ٿين پيا پر هنن غدارن جي هنن حرڪتن جي هوندي توهان جنهن ثابت قدميء سان هن جو مقابلو، اهو مقابلو آهي. گوليون هلن پيون، ماڻهو ويٺا هجن. ان کان وڌيڪ هن لاء شرمناڪ ڳالهه ڪهڙي ٿيندي ته ماڻهو هنن کي کنگهن به ڪونه. جائو، پڇي به ڪير نٿو. جائو، توهان جهڙا ٽڪ جا ٽي گهڻا پيا هلن. جائو. اڄ ته هنن کي کپي ته ٻڏي مرن. سرما هنن کي نه، هي ته لوسي آهن، پر هنن جيڪي وڏا هئا، جيڪي ويٺا آهن ٻلا ٻلا هڻيو پاڻ کي هين هين پيا ڪن، انهن کي شرم اچڻ کپي، سمجهڻ کپي ته ديوار تي ڇا لکيو پيو آهي ته سنڌ جي ماڻهن ڊڄڻ ڇڏي ڏنو آهي. سنڌ جي ماڻهن پريشان ٿيڻ ڇڏي ڏنو آهي، سنڌ جي ماڻهن هيسجڻ ۽ ٽپ ۾ ٿرٿارڻ ڇڏي ڏنو آهي، سنڌ جي ماڻهن اٿي بيهي ڳاٽ اوچي ڪري زندگي گذارڻ جو فيصلو ڪيو آهي، ان فيصلي سان نواز شريف تون آباجي، تنهنجا چيلا، تنهنجا وڏا اسان کي ان شرطن تي غلام بنائي نٿا سگهن، آئينده به نه بنائي سگهندا، اسان جي مقدر ۾ آزادي آ، عزت ۽ آبرو آ، اسين وڙهيا آهيون، اسان کٽيو آ يا هارايو آ، اسان گردن مٿي رکيو آ. لطيف سائين جو شعر آهي ته جن ماڻهن جا مرد ميدانن ۾ مري ويا، اهي وڏي ڳاٽ اچيو بيٺيون آهن. جيڏيون ڇا ٿيون چون، جيڏيون هن جونجهار اجاري اڇا ڪيا. جن جي منهن تي ڌوڙ پيل آهي ماتم جي ڪري، جن جا مرد مري ويا آهن ميدان ۾، سي انهن لاشن ڏانهن آڱر کڻي چون ٿيون، جيڏيون هن جونجهار اجاري اڇا ڪيا. منهن مٿانهان جن جا، سي ڦٽو ڪڍين پار. منهن مٿي اٿن، پار ويٺيون ڪڍن. توهان سمجهو ٿا ڇا جي ڪري؟ پار ان ڪري ڪڍن ٿيون جو شهيد ٿي ويا آهن، ڀڳا ڪونهن. منهن ڇو ته مٿان اٿن، ڇاڪاڻ جو وڙهيا آهن، ڀڳا ناهن. منهن مٿانهان جن جا، سي ڦٽيو ڪڍين پار. پوء ماٺ ڪيو روئن ڪونه ٿيون، چون پيون، جيڏيون هن جونجهار اجاري اڇا ڪيا. اسان جي شهيدن جي اسان کي وصيت آهي خاموش. ته هنن سان جنگ ڪبي، ان جي رت جي ڦڙي ڦڙي جو انتقام وٺبو. قاتل او قاتل، بدلو وٺنداسين هر خون جي قطري قطري جو. 50 سالن جي قتلن جو، 50 سالن جي رت جو، انهن جو هر هر ڦٽڪو اسان کي ياد آهي. اهو قيد جي ڪوٺڙين ۾ توهان جيڪي ماڻهن جون بيعزتيون ڪيون، توهان جيڪي ڦٽڪا هنيا، توهان جيڪي چاڙهين تي چاڙهيا، توهان جيڪي ڪوڙا اسلامي نعرا هڻي مڪاريون ۽ منافقيون ڪري اسلام کي پٽ ۾ خنجر هڻي وڪڻي ڇڏيو، هر شيء اسان جي روح تي لکي پئي آهي. پاڪستان سمورو جو عوام فقط سنڌ نه، پاڪستان سمورو جو عوام اوهان کان مشرقي پاڪستان جو حساب ڪتاب وٺندو. توهان انهن نياڻين کي کوهن ۾ ڪيرائي ڇڏيو هو. بي غيرتو، بي شرمو، توهان اتي به چيو هو ته قهر خداوندي بن ڪر پلٽ پڙو. توهان خدا جو نالو وٺي خدا جي مخلوق کي تهس نهس ڪيو. توهان خدا جو نالو وٺي مسلمانن جي مسجدن ۾ گهڙيا. توهان خدا جو نالو وٺي مسلمانن جي شهرن کي ناس ڪيو. هاڻي وري خدا جو نالو وٺي پنهنجي ناپاڪ مقصدن کي پورو ڪرڻ لاء وري الله ۽ رسول جو نالو وٺو ٿا. پنهنجي ناپاڪ چپن سان بي ادبيون ڪريو ٿا. اوهان ۽ اسلام جو نالو اوهان جي وات ۾. اوهان کي شرم اچي الله جو نالو وٺڻ، رسول جو نالو وٺڻ، قرآن جو نالو وٺڻ، اوهان کي حياء نٿي پوي؟ هيڏا ڏوهه الله جي نالي ۾ ڪرڻ کان پوء وري به الله جو نالو وٺو ٿا، توهان کي خدا جي قهر جو ڊپ ناهي، توهان کي عذاب جو ڊپ ناهي، توهان کي انتقام جو ڊپ ناهي، توهان کي انسانن جي انتقام جو به ڊپ ناهي. خيال رکجو. متو آهين مڇ، ٿلها، تو ٿونا هڻي، تو جا ڀانئين اڇ، تنهن پاڻيء پنا ڏينهڙا. جيسين. تمام وڏي مهرباني جو هن پروگرام کي باضابطا طريقي سان ٻڌو. سجاڳ ٻار تحريڪ جي نئين چونڊيل باڊي جي گڏجاڻي اڻويهين تاريخ عوامي هائوس حيدرآباد تي منعقد ڪئي وئي آ.